يا الربع وش السالفة؟ السنة الماضية طلع واحد يدعي إنه رسول، وهذه السنة طلع لنا رسول جديد. وش هالرسالة والنبوة اللي تتجدد كل سنة كأنها باقة اشتراك واي فاي؟ طبعا هذا رسول على قد حاله، ما عنده إلا معجزة وحدة، واللي هي إنه يبث في التيك توك ويصارخ على المتابعين تكبيس يا مشركين. بالله وفاز عليك في الجولة، وش بيحكم عليك؟ الحكم الأول أن تخرج من ملة محمد وتتبعني وتؤمن بي. والله تخسي. الحين خلونا نشوف هذا الرسول وش يقول. بما انكم تتكلموا في وثائق ال social medium، ال social medium. social medium، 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 هذا مقاس ملابس ميديا. الله يغربل ابليسك. بعدين ليش تصويرك كله ضباب كأنك مصور في حمام بخار؟ هذا الضباب أكبر دليل أنك خرجت من النور إلى الظلمات، سويتها بالعكس، ومصور بفلتر تبييض عشان نقول وجهه منور من الإيمان. بعدين ليش تتابعني؟ أنت رسول ولا fans؟ اعترف. استغفر الله العظيم. ريال كبير، وعلى ما يقال اللي مضى من العمر أكثر من الياي. هذا دين ما لعب. يا جهات مختصة، يا مشايخنا الأجلاء، شوفوا أمر هذا الرجل وعالجوه لعلكم تهدوه.